پروگرام ادبی پندھ دے ہوسٹ اشرف مشکور دی طرفوں السلام علیکم۔ اڄ دے ساݙے ادبی پندھ دے پندھیڑو سناواں دے معروف شاعر جناب سلیم عاقل سئیں ہوݨی ہن، جنہاں نال اساں ڳالھ مہاڑ کریسوں، ادب تے گفتگو کریسوں۔ جناب سلیم عاقل سئیں ہوݨی نال اساں مباحثہ کریسوں، جنہاں دا ادبی پندھ ٻہوں ہی اڳونہاں ہے۔ اور جناب ہوݨی سناواں قصبہ نال تعلق رکھدن۔ اور اے ہک عجیب حقیقت ہے کہ سئیں ہوݨاں دی مادری زبان اردو ہے تے اپݨا ذریعہ اظہار سرائیکی اچ کیتے نے، زیادہ تر اردو اچ وی شاعری کریندن۔ تاں سب کولوں پہلے عاقل سئیں کولوں پچھسوں کہ ایندی کیا وجہ ہے کہ اردو کولوں سرائیکی تے جناب ہوݨی شاعری کیتی ہے؟ جی۔ آخر ایندی کیا وجہ ہے؟ میرے ݙوہیں بھرا ہن اردو دے شاعر۔ جی۔ تے او میں لوکاں ایہو سمجھن میں کہ شاید انہاں کوں لکھ ݙیندے ہن، میں ہوں سرائیکی سائیڈ تے لڳا ڳیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ جی۔ بس اے نہ آکھن بھی انہاں کوں شاید بھرا لکھ ݙیندن تے توں پڑھدے۔ صحیح، صحیح۔ میں زیادہ سرائیکی کوں پسند کیتے، اور میرا تعلق بھی زیادہ سرائیکی والے نال۔ تھوڑا جیہا ایندے بارے ݙسیسو کہ ساݙی سرائیکی شاعری، جی، ماضی توں گھن کے، کیونکہ جناب ہوݨی کافی ݙیکھ چکے نے سفر کوں، بالکل۔ ہݨ تک اے کتنا پندھ کر چکی ہے؟ اے بہت زیادہ پندھ کر چکی ہے، ہاں۔ بہت زیادہ۔ ٹھیک۔ اڳے تاں ہئی نا تھوڑا مسئلہ۔ جی۔ ہݨ بہت زیادہ اڳتے تھی ڳئی ہے۔ ہݨ اردو والے شعراء کرام دا ٹامہ ٹام نظر آندا۔ ٹھیک ہے۔ ہݨ سرائیکی بلے بلے تھی چکی ہے۔ صحیح۔ یعنی موضوعات دے حوالے نال، جی۔ جیویں پہلے مخصوص موضوعات ہن، جی، سرائیکی دے۔ ݙوہڑے تے زیادہ ڳالھ تھیندی ہئی۔ جی ہاں۔ ہݨ ماشاءاللہ نظم، غزل، آزاد نظماں، ٹھیک، اس طرح کی ہݨ لوگ نویں شاعر نوجوان سرائیکی شعراء کلاسیکی روایت کولوں انحراف کریندے ویندن۔ جی ہاں۔ ایندی کیا وجہ ہے؟ اصل پہلے شاعری جیڑھی چلدی پئی ہے نا، او عشق دے اتے چلدی پئی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا شاعری ہے، ہݨ درد، او ہکے ݙوہڑے نہیں چلدے پئے، جیویں مثال ہے پہلے محبوب دے اتے چلدی ہے ڳالھ۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا لوگ نا شعور پکڑ ڳئے، اپݨا درد بیان کریندے پئن، کہیں دا ݙکھ تکلیف جیڑھی ہے او بیان تھیندی پئی ہے۔ پہلے تاں ہکے موضوع چلدا کھڑا ہے نا۔ صحیح، صحیح، جیڑھے صحیح۔ پرانے شعراء کرام ہن، زیادہ سسی تے، ہیر تے، انہاں دے اتے لکھدے ہن۔ ٹھیک۔ ہݨ او ڳالھ نہیں رہ ڳئی۔ یعنی موضوعات وسیع تھی چکے۔ وسیع تھی ڳئے، ہݨ کھل ڳئے۔ صحیح، دماغ جیویں وسیع تھی ویندے انسان دی شاعری بڑے اچھے طریقے نال تھیندی ہے۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اے آکھیا ویندے کہ شعر شعور دا ناں ہے۔ بے شک، بے شک۔ جیڑھے شعر دے وچ شعوری پیغام ہووے، ہاں۔ ٹھیک ہے نا، اوکوں اساں شعر آکھ سڳدے ہیں۔ ہاں۔ تاں تساں ایں ڳالھ کوں مزید ساکوں ݙسیسو کہ مثلاً کیا شعور کیڑھے حوالے نال ہووے، کیا ایندے وچ؟ شعور اے کہ شاعری دا شعر جیڑھا ہے نا، ہک شعر جیڑھا ہے، او اپݨا موضوع آپ رکھدے۔ ٹھیک ہے۔ ہک شعر ہے، غزل دا مقصد ہوندے مختصر، ہر شعر دی اپݨی کہاݨی ہے۔ جی۔ غزل وچ ٻیا شعر ہوسی، اوندی ٻئی کہاݨی ہے۔ ٹھیک ہے۔ قافیہ ردیف ہکو ہوسی پئی، کہاݨی ٻئی ہوسی۔ صحیح، صحیح، صحیح۔ مکمل ہک شعر اپݨی کہاݨی رکھدے۔ صحیح۔ اوندے وچ ڳالھ اپݨی پوری تھئی پئی ہوندی ہے، او انشاءاللہ او شعور ہے۔ صحیح۔ غزل دے وچ مثال ہے، غزل تساں آکھی ہے، اوندے غزل دا ہک شعر آکھے وے، مطلع آکھے وے یا ثانی شعر آکھے وے۔ جی۔ اوندے اپݨی کہاݨی علیحدہ علیحدہ ہوندی۔ صحیح۔ قافیہ ردیف تاں ہکو رہݨے۔ صحیح، صحیح، صحیح۔ کہاݨی مکمل ہے۔ کیونکہ اساں ݙیہدے ہیں سرکار کہ طارق صاحب دے بعد ݙوہڑا جیڑھا ہے نا کافی کم تھی چکے۔ بے شک۔ ٻہوں گھٹ لکھیا ویندا پئے۔ بے شک۔ ایندی کیا وجہ ہے؟ استاد احمد خان طارق صاحب نے ݙوہڑے کوں مکمل کر کے ایسا لبادہ پوا ݙتے جو کوئی ٻیا ݙوہڑا ایں گنجائش وچ نہیں لکھ سڳدا پیا۔ صحیح۔ ایں واسطے گھٹ تھی ڳئے۔ ہݨ او غزل دو رجوع کر ڳئے لوگ۔ ݙوہڑا تاں طارق صاحب دا جیڑھا ݙوہڑا کھڑے، اوں کولوں میرے خیال کوئی اڳتے تھیا کائنی اڄاں تک۔ جی۔ اور بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ جی۔ ایہو جیہا لکھݨ والا ݙوہڑا میکوں تاں اڄاں تک کوئی نہیں، کوئی ٻیا اللہ سئیں پیدا کرݨا چاہن۔ جی، جی، بالکل، بالکل۔ اڄاں تک کوئی کائنی جیڑھا طارق صاحب کوں آ کراس کرے۔ صحیح، صحیح۔ اے ݙسیسو کہ کافی ہک موضوع جیڑھا نا ڈسکس تھیندے کہ آمد دی شاعری، آوردی شاعری۔ ہاں۔ جناب ہوݨی کیڑھی شاعری دے قائل ہن؟ آوردی واردات دے قائل ہن یا آمد دی شاعری دے؟ شاعری جیڑھی آمد والی ہے نا، جی۔ او بڑی ہک درد رکھدی ہے۔ صحیح۔ او تاں ہک عام مجبوری دے تحت بندہ لکھدے بھئی ضروری لکھݨی ہے۔ اوندے چوں جان کائنی ہوندی۔ جیڑھی آمد ہے، اوندے جان ہے۔ جیڑھی آمد ہوندی ہے، جیڑھی بندے جو اللہ تعالیٰ دی طرفوں اپݨی عطا تھیندی پئی ہوندی ہے، او ہک کھیل وی ہے، اوندے وچ درد وی ہے، اوندے وچ بندہ اپݨی پوری پوری ڳالھ اللہ تعالیٰ ایویں جیویں لفظ ایویں آئے کھڑے ہوندن، او لکھدا ٻیٹھا ہوندے، بندہ جیویں نقل مریندا ٻیٹھا ہوندے، او ایویں لہندن پئے۔ ہک زبردستی والا دے حوالے نال، جی۔ کیا اساں اے آکھ سڳدے ہیں شاعر تے متشاعر، جیڑھا شاعر ہے او آمدی واردات دا قائل ہے، متشاعر آوردی واردات دا قائل ہے، یا متشاعر کوئی الگ ہک چیز دا ناں ہے؟ ݙیکھو سئیں، آمد ہر بندے دے اتے اللہ تعالیٰ، شاعر تاں پیدا تھیندا نا سئیں، شاعر بݨدا تاں نہیں۔ جی جی۔ شاعر جیڑھا ہے اللہ تعالیٰ دی ہک عطا ہے، او پیدا تھیندے، اوندے تے اللہ تعالیٰ دا اپݨا خاص عنایت ہے، ادھا ولی ہوندے شاعر۔ تے شاعر دی جیڑھا ہے نا، او آمد دی انتظار کریندے۔ جی جی۔ جیڑھا شاعر۔ یعنی کہ شاعر ہوندے۔ ہاں، بالکل، شاعر ہوندے۔ شاعر ہوندے۔ جی، استاد ضرورت ہوندی ہے۔ جی۔ شاعر ہوندے۔ صحیح، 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 صحیح۔ شاعر بݨایا نہیں ونڄ سڳدا۔ ٹھیک۔ اچھا، استاد دی ڳالھ تھئی تاں ݙسیسو کہ کیا سرائیکی شاعری کوں جناب ہوݨی کوئی شاگرد وی عطا کیتن؟ اور کتنے ہن، انہیں چوں نمایاں کتنے شاگرد ہن تہاݙے؟ تھوڑا جیہا ایں بارے وی ݙسیسو۔ شہباز مہر وی سارے کولوں زیادہ نمایاں ہے۔ شاگرد میرے ہوں ڈھیر سارے ہن، ول رہ ویندن، کئی آندن، کئی ممتاز غافل صاحب وی میرے کولوں آئے ہن۔ ٹھیک۔ ولا کئی دفعہ مجھ سے ٹرینڈ کر کے ولا او ساجد بخاری تے لڳے ڳئے ہن۔ ایویں کئی شاگرد ہن جیلے کوئی لکھݨ دا طریقہ آ ویندے تے ول او سائیڈ کر ویندن، کوئی سمجھ نہیں آندی۔ جیڑھے حلالی شاگرد ہن، او ہک استاد کولوں کھڑے ہوندن۔ اچھا سئیں، ایندی کیا وجہ ہے کہ کجھ ݙیہدے ہیں کہ نوجوان شاعر استاد کولوں وی آندن، سکرین تے آندن، اوندے بعد غائب تھی ویندن؟ کیا اے شوقیہ شاعر ہوندن؟ ایندی کیا وجہ کوئی ہوسی تے صحیح؟ اے بناوٹی شاعر ہوندن۔ صحیح۔ اے بݨائے ویندے رہندن، ایویں چند، ایویں جیویں بندہ کہیں کوں غزل لکھ ݙیندے، کوئی ایویں چا ویندے، چلو بھئی اوندا دل خوش تھی ویندے۔ شاعر جیڑھا او شاعر ہوندے، او مکمل۔ ہاں، یعنی سوشل میڈیا تے آوݨ کیتے جیڑھا نا شوقیہ طور تے سکرین تے آندن، اوندے بعد ول جیڑھا نا جی، او ول کائنی ہوندے۔ کافی سارے ݙٹھے سے نوجوان جیڑھے شعراء ہن، آئے وی ہن، اچھا اچھا غزلاں وی شاید انہاں دیاں ہن، لیکن اوندے بعد اڄ جیڑھا نا او صفحہ ہستی توں وی غائب ہن، بالکل صحیح۔ سکرین توں وی غائب ہن۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے ݙسیسو ساکوں کہ ساݙی سرائیکی غزل کتنا پندھ کر چکی ہے؟ ایکوں اڄاں مزید پندھ دی ضرورت ہے کیا؟ ایندے بارے تھوڑا جیہا ساکوں ایں بارے وی ساݙے سرائیکی غزل ساݙی جیڑھی ہݨ سرائیکی لکھیندی پئی ہے، اوں غزل کوں منوا گھدے۔ صحیح۔ پہلے اقبال سوکڑی صاحب غزل لکھدے ہن، ہݨ تقریباً ہر شاعر غزل لکھݨ دی کوشش کریندا پئے۔ صحیح۔ ہݨ شعور جاڳ ڳئے۔ ماشاءاللہ۔ اڳے او ڳالھ کائنی، نظم دے اتے کھڑ ڳئے ہن، ݙوہڑے تے کھڑ ڳئے ہن۔ ہݨ غزل جیڑھی ہے نا، ٻہوں سوہݨی لکھیندی پئی ہے، ٻہوں سوہݨی۔ نویں شعراء کرام ٻہوں غزل اچھی لکھدے پئے۔ آزاد غزل لکھدے پئے، آزاد نظم لکھدے پئے، سرائیکو لکھدے پئے۔ تے غزل تاں ٻہوں ہݨ اڄ کل ٻہوں اڳوں ہی ویندی پئی ہے ساݙی۔ صحیح۔ اچھا، جدید سرائیکی غزل گو شعراء دے وچوں نمایاں شعراء دے ساکوں تھوڑے جیہے ݙسیسو، انہاں دے ناں، جیڑھے تہاݙی نگاہ دے وچ ہن۔ ٻہوں چنڳے لکھدے پئے ہن، اپݨا اے قلندری صاحب ہن۔ صحیح۔ ڈیرہ اسماعیل خان دے۔ او اچھا لکھدے پئے ہن، شہباز مہر وی اچھا لکھدا پئے۔ ماشاءاللہ۔ غزل نویں، نواں رنگ ݙیوݨ۔ صحیح۔ غزل تاں ہر کوئی لکھدے۔ جی۔ نواں رنگ جیڑھا ہے، ٻہوں سوہݨا چلدا پئے اڄ کل۔ صحیح۔ ٻہوں خوبصورت غزل لکھدے پئے نوجوان۔ عصمت تھی ڳیا تونسے والا۔ ریاض عصمت۔ جی ہاں۔ بالکل۔ اصغر گرمانی تھی ڳیا۔ ماشاءاللہ، ٹھیک۔ مشتاق سبکہ صاحب تاں ٻہوں وݙے شاعر۔ نوجوان دی، اچھا۔ نوجواناں دی ڳالھ کریندے پئے نا۔ اچھا، جناب ہوݨی دا موضوع سخن زیادہ تر ݙوہڑا ہے، نظم ہے، غزل ہے، یا سارے موضوعات دے اتے جناب ہوݨی قلم کشائی کیتی ہے؟ جی ہاں، میں پہلے ݙوہڑے تے زیادہ، نظم تے لکھدے ہاسے، ہݨ میں غزل دو ڈھل آیا۔ ٹھیک ہے۔ جی ہاں، اردو غزل چلدی آئی، اساں اردو تے پہلے لکھی آئی میں۔ جی۔ ول میں غزل تے ہݨ زور ݙیندا پیاں۔ غزل بڑی، بڑی زبردست شے ہے۔ تھوڑا جیہا اپݨے سرائیکی غزل دا نمونہ ہی۔ اساں ہیں غستان دے ذمے۔ واہ۔ بھوئیں دے ݙکھ اسمان دے ذمے۔ ساریاں خوشیاں تیݙے کیتے، ساݙا دل ارمان دے ذمے۔ واہ، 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 بہت اچھے۔ موئے ہوئے بت اچ دل ہے آکھیا۔ واہ۔ موئے ہوئے بت اچ دل ہے آکھیا۔ واہ۔ قیدی ہن زندان دے ذمے۔ بہت اچھے۔ موئے ہوئے فوجی ہاتھی گھوڑے، شاہ دے ہک فرمان دے ذمے۔ واہ واہ واہ، بہت۔ سخی سرور کونجاں پالے، واہ۔ لٹھے ہن ملتان دے ذمے۔ واہ واہ۔ سخی سرور کونجاں پالے، کیا کہنے، بہت۔ لٹھے ہن ملتان دے ذمے۔ نفرت بھرے جڳ اچ عاقل، واہ۔ پیارے ہر انسان۔ کہ سرائیکی غزل واسطے یا شاعری واسطے علم عروض ضروری ہے یا کائنا؟ علم عروض تاں غزل دا ہک سُݨہپ ہے، لازمی ہے۔ لے ہووے یا وزن کولوں پورا پورا ہووے بندہ، ٹھیک ہے۔ غزل کیوں ݙسݨ پئے ویندی اگر کوئی مصرع اڳوں پچھوں تھیندا پئے۔ جی۔ سُݨݨ والے پتہ لڳ ویندے بھئی اے بحر کولوں چکدا پئے۔ اپݨے کتنے استاد شعراء نال، کتنے استاد شعراء دی جے صحبت اختیار کر چکے ہن، انہاں دے کٹھے مشاعرہ پڑھݨ دا شرف حاصل تھئے، تھوڑا جیہا ایندے بارے وی ساکوں وضاحت کریسو۔ جی ہاں۔ نظر جھنڈیر صاحب دے کٹھے مشاعرہ پڑھے سے۔ صحیح۔ ملک عاشق کھنڈوئے دے کٹھے مشاعرہ پڑھے سے، عزیز شاہد دے کٹھے مشاعرہ پڑھے سے۔ اے احمد خان طارق صاحب تے سارے اونویں سئیں ہن۔ ٻئے ڈھیر سارے بزرگ شعراء کرام، اے اپݨا پرواز قصراݨی صاحب تھی ڳئے۔ جی۔ ایویں بشیر غمخوار صاحب تھی ڳئے، مصطفیٰ خادم صاحب تھی ڳئے۔ ماشاءاللہ۔ تقریباً مکمل انہاں لوگاں نال مشاعرے پڑھے۔ اچھا، کیڑھے اپݨا سرائیکی شاعر کوں ݙیکھ کے تساں متاثر تھی کے نہیں سرائیکی شاعری شروع کیتی ہے؟ کیونکہ لازمی ہے کہ کوئی نہ کوئی پسندیدہ ہک شاعر ہوندے۔ جی۔ جناب ہوݨی دا شاعر کون ہے پسندیدہ؟ اساں اتھاں مشاعرہ بݨایا ہے ہائی سکول وچ۔ جی۔ شاکر مہروی تے اساں کٹھے مشاعرہ بݨایا، تقریباً سارے مہجور شاہ صاحب وی ہن۔ تے کوکب اپݨا اوہی ہن جیڑھے فوت تھی ڳئے ہن، جتوئی صاحب۔ جی۔ منور جتوئی ہن۔ صحیح۔ ساکوں تاں احمد خان طارق صاحب ٻہوں پسند آئے۔ واہ، یعنی انہاں کولوں متاثر تھی کے شاعری شروع کیتی ہے۔ بے شک، بے شک۔ صحیح۔ اور استاد وی انہاں کوں تسلیم کیتے۔ شاکر صاحب ہوݨی دا تذکرہ کیتے، ساݙے وی استاد محترم ہن۔ جی ہاں۔ جناب ہوݨی دے ہوئے ادبی سرگرمیاں کافی عروج تے ہن۔ بے شک۔ سناویں شہر دے وچ۔ جی ہاں۔ کیا انہاں دے بعد ہݨ او ادبی سرگرمیاں ہن، او شغل ہوندے، ادبی کٹھ ہوندے، کائنی ہوندا؟ تھوڑا جیہا ایندے بارے وی ساکوں ݙسیسو۔ ٻہوں گھٹ تھی ڳئے۔ شاکر صاحب ہوندے ہن، او کوئی نہ کوئی لائی رکھدے ہن محبتاں کھاتے۔ جی۔ ہݨ او ڳالھ تاں کوئی نہیں رہ ڳئی۔ ہݨ لوکاں کولوں ٹائم ہی کائنی، پتہ نہیں کیا تھی ڳئے۔ ہݨ تاں او کٹھے تھیوݨ مناسب ہی نہیں سمجھدے لوک۔ اڳے او تاں ہر رات ݙوجھی تریجھے ہفتے چ پروگرام چل ہی ویندا، کوئی بیٹھک پروگرام تھی ویندا، کوئی کہیں ویلے کتھاں تھی ویندا۔ او بڑے ٻہوں انہیں ادب دی خدمت کیتی ہے۔ اللہ انہاں کوں جنت جگہ ݙیوے۔ بہت اعلیٰ قسم دے بندے ہن، ٻہوں اعلیٰ قسم دے۔ ٻہوں گھٹ تھی ڳئے ساݙا۔ شاکر صاحب جݙاں حیات ہن تاں کافی ادبی کٹھ وی ہوندا، کافی سارے شاکر صاحب ہوݨی دے وی شاگرد ہن، نوجوان ہن، ساݙے کلاس فیلوز ہی سمجھو۔ لیکن ہݨ او ٻہوں سارے ہن جیڑھے ادبی منظرنامے توں غائب تھی چکے ہن۔ ایندی آخر کیا وجہ ہے؟ کیڑھی نظر نال تساں ایں چیز کوں ݙیہدے ہو؟ بس کجھ لوگ ہن جیڑھے شاکر صاحب ہوݨی بڑی محنتاں کریندے ہن، انہاں کوں شعور ہی ݙیویندے ہن، سارا کجھ کریندے ہن۔ ہݨ بندہ تاں ریہا نا، او لوگ وی بس سائیڈاں تے تھیندے ڳئے۔ جیویں بندہ ہوندے نا، اپݨے اندر دا شاعر جیندا ہوندے نا، او تاں جاڳدا ٻیٹھے، او تاں کوئی نہ کوئی شعر ضرور ہی لکھدے۔ جی، بالکل۔ جیڑھے ہن مقصد ہے، او کہیں دے آسرے نال ٹرݨ والے، او رہ ڳئے شودے۔ انہاں دا میں ناں نہیں گھنݨا چاہندا۔ صحیح۔ جی ہاں، ہم آسرے والے ہن۔ آسرے والا بندہ رہ ویندے۔ بالکل، بالکل۔ یعنی ڳالھ وت اوہا آمد تے آور، جی، شاعر تے متشاعر دا۔ بالکل ایویں۔ جناب ہوݨی دا سرائیکی پندھ غزل دا، شاعری دا کافی ہے۔ جی۔ کیا ہݨ تک کوئی کتاب اپݨے قارئین کوں دان کر چکے ہو یا کائنا؟ ایویں مشترکہ طور تے تاں کتاباں ڈھیر ساریاں دان تھی چکیاں۔ ہݨ میݙی علیحدہ کتاب آندی پئی ہے، پیلھوں پینگھاں خوشبو۔ واہ۔ اپݨی سرائیکی 160 صفحے دی کتاب۔ ٹھیک۔ تھی چکی ڈیرہ اسماعیل خان۔ انشاءاللہ اللہ دے حکم نال ایں سال وچ تہاکوں ݙیسوں۔ ٹھیک۔ اللہ دے حکم نال زندگی رہ ونڄے۔ اچھا، اے ݙسیسو کہ ہݨ اساں ݙیہدے ہیں کہ ساݙی سرائیکی آزاد نظم کافی عروج تے ویندی پئی ہے۔ جی، بالکل۔ کیا جناب ہوݨی وی آزاد نظم تے طبع آزمائی کیتی ہے؟ میں نہیں کیتی۔ ایندی کیا وجہ ہے؟ کیا آزاد نظم؟ میں جیلے آزاد نظم لکھدا، میرے کولوں بحر آ ویندی۔ پتہ نہیں کیا وجوہات ہے، میں بڑی کوشش کیتی۔ یعنی ترکیب بند، ترجیع بند، اے نظمیں دے زیادہ تر تہاݙی ریاضت ہی ہے۔ جی، جی، بس او اتھائیں ول کھڑ وینداں میں۔ صحیح۔ میرے کول آزاد نہیں تھئی، حالانکہ ملک شہباز ٻہوں ساری آزاد نظماں لکھدے۔ جی، بالکل۔ میرے کولوں نہیں تھی۔ اچھا، ہک ݙوہڑا تہاݙا کافی سفر کیتا، میکوں یاد تے پورا کائنی کھڑا کہ سر دول بݨے ہتھ لاڑا تھئے، کوئی اس طرح دا، او ساݙے ناظرین کوں یو کریسو، سݨویسو۔ اساں رل موئے بھانویں بھل ڳئے ہیں، یا ڄاݨ کے ڈھول کراڑا تھئے۔ ہائے، واہ، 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 واہ۔ اساں رل موئے بھانویں بھل ڳئے ہیں، یا ڄاݨ کے ڈھول کراڑا تھئے۔ اساں دھاڑے جھل نہیں دھاڑ کیتی، گو دشمن آڑا پاڑا تھئے۔ واہ، واہ، بہت اڳے ݙاڈھے اجڑے لوک ہاسے، توں ٹر پئیں ڈھیر اڄاڑا تھئے۔ واہ، واہ۔ رنگ ݙیکھ تے عاقل دنگ تھیندن، سر دول بݨے ہتھ لاڑا تھئے۔ واہ، واہ، بہت خوبصورت ݙوہڑا۔ ݙوہڑے دے وچ وی کافی سفر کیتا تساں۔ جی۔ تے ایندے علاوہ نظم، پابند نظم لکھی ہے جناب۔ جی، پابند۔ تھوڑے جیہے پابند نظم دے حوالے نال وی کوئی ہک ادھ بند سݨویسو ساکوں۔ ہاں۔ جیکر اوی اعتبار چند تاریں بھری ہوئی رات ہے، ہر ویلے تیݙا نام ہے، ہر ویلے تیݙی تات ہے۔ واہ واہ۔ چڑھ چڑھ کراہیں ماڑ تے، راہ رستے تیݙے تاڑ تے۔ واہ۔ سہرے ڳلوں چھک تروڑ تے، چولی چنی کوں پاڑ تے۔ واہ۔ کݙی کھل گھدا کہیں چنڈ دے وچ، کݙی رو گھدا کہیں آڑ تے۔ واہ۔ موسم ملامت دا ٻݙا، جندڑی عذابیں بات ہے۔ واہ۔ ہر ویلے تیݙا نام ہے، ہر ویلے تیݙی تات ہے۔ بہت اچھے۔ آ ݙیکھ ونڄ ساوݨ دے رنگ، کھمݨ دی کھمݨ نال جنگ۔ واہ۔ اݙدے ودن اسمان تے بدلے لڑھاؤ بدلے دے سنگ۔ واہ۔ شاں شاں کریندے شوکدن ہاں تے جیویں مشکی دے ݙنگ۔ واہ۔ وسدے وسدے تھم ویندن، تھم تھم ولا برسات ہے۔ واہ۔ ہر ویلے تیݙا نام ہے، ہر ویلے تیݙی تات ہے۔ واہ۔ گاجاں گجاں گجکار ہن، واہل وہیرے تار ہن۔ پاݨی ہے پاݨی دید تئیں، در در تے ٹوبھے تار ہن۔ واہ۔ ساوݨ تیݙا آوݨ نہیں، اکھیں کنوں شبکار ہن۔ واہ واہ۔ ساوݨ تیݙی رت راولی، ساوݨ تیݙی کیا بات ہے۔ واہ واہ واہ، بہت اچھے۔ تیݙا نام ہے، ہر ویلے تیݙی تات ہے۔ ہاں ٹھار لرکے لرکدن، جھڑ دے پچھاویں دھرکدن۔ واہ۔ بدلیں دے سر سوہݨیاں پڳوں، ہک ٻئے دو تک تک مرکدن۔ واہ۔ تیݙے بنا بے چین تھی اے نین ول ول پھرکدن۔ واہ۔ اینجھے مٹھے موسم دے وچ سنجڑی دے سر سکرات ہے۔ واہ واہ۔ ہر ویلے تیݙا بہت اچھے، بہت اچھے۔ تیݙی تات ہے۔ واہ۔ مقطع سئیں، مرضی دا ہیں مختیار توں، وس پار یا اروار توں۔ واہ۔ ایں ہا کنوں ہے نہ چنڳی، چپ چپ دے وچ نہ مار توں۔ واہ۔ جے ݙو ݙندیں چا ساہ کڈھاں، کر بھوئیں دے وچ ݙے گار توں۔ واہ۔ عاقل کراں دعویٰ کوئی، میݙی کیا اوقات ہے۔ واہ۔ ہر ویلے تیݙا نام ہے، ہر ویلے تیݙی تات ہے۔ بہت اچھے، بہت اچھے، ماشاءاللہ۔ جناب ہوݨی غزل دے حوالے نال وی خوبصورت شعر سݨوائن، ݙوہڑے دے حوالے نال وی، نظم وی دے شعر سݨیے سے۔ جی۔ تے سرائیکی شاعری اصناف دے وچوں ہک کافی صنف ہے۔ جی۔ کافی آہدے کیکوں ہن تے کیا کافی دے وچ طبع آزمائی تساں کیتی ہے کائنا؟ جی، میں کیتی کافی اچ۔ جی۔ کافی اعلیٰ قسم دی شاعری ہے۔ ٹھیک۔ صوفیہ شاعری ہے۔ یعنی ایک قلبی واردات، جی، قلبی کیفیات دا ایک ناں ہے کافی۔ بالکل، بالکل۔ ٹھیک، ٹھیک۔ کوئی ہک ادھ شعر کافی دے حوالے نال؟ یاد اگر نہیں کھڑا حضور۔ چلو، چلو، کوئی ڳالھ نہیں۔ سرائیکی زبان، سرائیکی شاعری جی۔ دی جناب ہوݨی کافی حد خدمت کر چکے وے۔ جی۔ ایندے علاوہ جیڑھا نا، تساں اے سب تھوڑا جیہا ݙسیسو کہ حکومتی سطح دے اتے کیا کوئی فنانشلی طور تے کوئی جناب ہوݨی دی مدد کیتی ڳئی ہے، کائنا؟ کائنی کیتی ڳئی۔ ایندی کیا وجہ؟ کیونکہ ݙیہدے ہیں اکثر، جی۔ کجھ شعراء ہن۔ ساݙے کولوں تھیندی نہیں۔ ہاں، صحیح۔ اساں کہیں دی ونڄ کے تک پتے منتاں کریندے نہیں۔ اپݨی انا دے خول اچ پئے۔ صحیح، صحیح۔ کہیں دے کولوں کائنی۔ اپݨے بندہ ہتھ پھیلاوے۔ او کائنی جیویں ہووݨا چاہیدے، لوک ادب دی خدمت کرن، او کائنی تھیندی پئی۔ جیڑھے خوشامدی لوک ہن، انہاں دی تھیندی پئی ہے۔ صحیح۔ باقی جیڑھے اچھے شعراء کرام ہن، او اپݨے وچارے یا مسجد وچ پئن یا کہیں سائیڈاں تے تھی ڳئے، انہاں دی خدمت کائنی تھیندی پئی۔ ٹھیک۔ اچھا، عاقل سئیں، آخر تے ساکوں اپݨے ناظرین کوں پیغام ݙیسو، نویں نوجوان شعراء کوں وی کیا پیغام ݙیسو کہ او شاعری کیویں کرن؟ انہیں واسطے تھوڑا جیہاں کوئی سبق آموز، نصیحت آموز ڳالھ کریسو۔ شاعری لکھݨ، ہک تاں کہیں دی نقل نہ کرݨ۔ واہ، صحیح، صحیح۔ اپݨی بھوئیں تیار ہووے، اپݨی بھوئیں تے لکھݨ، او بندہ کامیاب رہ ویندے۔ اگر میں تہاݙی بھوئیں تے آ ڳیاں، جی۔ او کیا شاعری ہے؟ یا تہاݙے جو لفظیں کوں تروڑ بھروڑ کے میں اپݨے لفظ بݨا ݙتے۔ جی۔ اے کم ٻہوں تھیندا پئے، اے نہیں ہووݨا چاہیدا نویں شعراء کرام کوں۔ اپݨے طریقے نال اپݨی شے لکھو، او لکھو جیڑھی، تھوڑا لکھو، سوہݨا لکھو۔ صحیح، صحیح۔ خوبصورت لکھو۔ جیڑھا پیغام ہے، اپݨا درد، اپݨا پیغام ݙیو۔ اے نہیں ہوندا بھئی سلیم عاقل دی یا شاکر مہروی صاحب دی تروڑ بھن کر کے ولا پیش کر ݙیوݨا۔ اے طریقہ۔ سوشل میڈیا دے اتے اپݨیاں غزلاں، نظماں لئی پئے ہوندن۔ جی ہاں۔ تاں اساں ݙیہدے ہیں ہک I D تے جیڑھی غزل لڳی کھڑی ہے، جی ہاں۔ اوہا غزل ٻنہیں ڈھیر سارے I D تے لڳی کھڑی ہوندی ہے، لیکن غزل ہکا ہوندی ہے، ناں مختلف ہوندن۔ ایندی کیا وجہ ہے؟ ایہا وجہ تاں میں تہاکوں ݙسیندا پیاں، نقل ہے۔ جی۔ او اپݨا آہدے او میݙی ہے، او آہدے میݙی ہے، ہݨ اساں کہیں دا فیصلہ کروں؟ صحیح۔ ایہا تاں میں آہدا کھڑاں، اے چوری ہے۔ چوری اچھی شے نہیں۔ فن ہے جیڑھا، اپݨا فن ظاہر کرو، اچھا تھوڑا کرو، سادہ کرو، کرو اپݨا۔ اور او اچھا شاعر ہے جیڑھا کہیں دی چوری نہیں کریندا، کہیں دے لفظ نہیں چوری کریندا۔ جی۔ اپݨی بھوئیں تے ٻولیندے، اپݨے لفظیں تے، سادہ لفظ ہووݨ چاہیے۔ جی، جی، جی۔ اپݨا درد بیان کرو۔ کوئی ضروری نہیں میں ہک نقل کر کے اچھا بھن تروڑ کر کے پیش کر ݙیواں۔ نہیں، او ایندی وجہ ݙسیندن کہ اے ساݙے کولوں جیڑھا نا جیڑھے اے غزل ہے اچانک ایویں ساݙے کولوں تھی ڳئی ہے۔ جی۔ کیا اے ایویں سچ ہوندے یا او اپݨا عیب لکاوݨ دی کوشش کریندے پئے ہوندن؟ اے ٻہوں عیب ہن، ڈھیر سارے عیب ہن، ہݨ کہیں دا کہیں دا ظاہر کروں سوہݨا۔ جی۔ ڈھیر سارے لوگ ایویں سݨسے، کوئی اردو دی غزلاں کوں بھنی پئے، کوئی کہیں دی غزلاں کوں بھنی پئے۔ اور اونکوں سرائیکی اچ مقصد ہے ڈھال ݙیندے پئن۔ ایویں کئی دفعہ تہاݙے سامݨے چلیاں ڳالھیں، میڈیا تے چلیاں، اساں وی سݨدے پئے ہیں۔ بالکل۔ بھئی کوئی آہدن فلاݨی غزل ہئی تے او فلاݨے شاعر دی ہئی تے او ولا سئیں سرائیکی اچ تھی ڳئی ہے۔ اے طریقہ کار اچھا نہیں۔ اور نوجوان نسل کوں میں اپیل کرنا، مہربانی کرن، جی۔ اپݨی تخلیق کرن۔ اچھی ڳالھ نہیں کہیں دے ݙکھ سکھ۔ صحیح۔ اپݨا 9 محرم الحرام ہے۔ جی ہاں۔ تے حسینیت دے حوالے نال کوئی قصیدہ جناب ہوݨی کول اساں سݨسوں۔ جی۔ او ساݙے ناظرین کوں پیش کریسو قصیدہ۔ قصیدہ ہے حضور، حسین بادشاہ ہے، سبحان۔ حسین بادشاہ ہے، سبحان اللہ۔ حسین بادشاہ ہے، حسین با وفا ہے، بے شک۔ حسین با سخا ہے، لا ریب۔ حسین با حیا ہے، اللہ میݙا گواہ ہے، حسین بادشاہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جبریل در تے آوے، نوکر پیا سݙاوے، پینگھا ٻیٹھا جھٹاوے۔ سبحان اللہ۔ ݙوری وی پئی اے ہلدی، چکی وی پئی اے چلدی، اے سیݨ ݙتی ولدی، عجیب ماجرا ہے، حسین بادشاہ ہے، حسین بادشاہ ہے۔ مونڈھے نبی سئیں چاوے، زلفاں ہتھیں نہ پاوے، سبحان اللہ۔ خلقت کوں اے ݙکھاوے، کر عید دی تیاری، بݨ کے نبی سواری، سبحان اللہ۔ ݙیکھے پئی دنیا ساری، سبحان اللہ۔ سوار شہنشاہ ہے، حسین سبحان اللہ، سبحان اللہ۔ حسین بادشاہ ہے۔ جیڑھا وی در تے آوے، بھل معاف چا کراوے، عاصی کوں حر بݨاوے، لجپال ہے گھرانہ، واہ، واہ۔ نبیاں دا آستانہ، سبحان اللہ۔ جھکدا پئے زمانہ، ہر شخص ڄاݨدا ہے، حسین بادشاہ ہے، حسین بادشاہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ویندا نہ کوئی خالی، حور و ملک سوالی، لجپال لڄ ہے پالی، سبحان اللہ۔ نانے دے دین کیتے، روشن جبین کیتے، سب مومنین کیتے، سبحان۔ مظلوم کربلا ہے، حسین بادشاہ ہے، حسین بادشاہ ہے۔ عاقل نگر انہاں دا، سبحان۔ شمس و قمر انہاں دا، واہ۔ رحمت دا در انہاں دا، جیویں حکم چلاوݨ، واہ۔ اپݨی پئے مناوݨ، واہ۔ جنت ٻیٹھے ونڈاوݨ، واہ، واہ۔ خدا دا کبریا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حسین بادشاہ ہے۔ ساݙے ادبی پندھ دے مہمان سلیم عاقل سئیں ہوݨی ہن، جنہاں نال اساں ڳالھ مہاڑ کیتی ہے۔ امید ہے کہ تہاکوں پسند آئی ہوسی۔ اڳلے پندھ واسطے اجازت ݙیسو اپݨے ہوسٹ اشرف مشکور کوں۔ اللہ حافظ۔